بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. خطاب واسطے دعوت دیاں گا محترم جناب حضرت مولانا للکار شہین حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ تعالی. تمام دوست احباب دے واسطے کھانے دا انتظام کیتا گیا ہے. سارے دوست احباب کھانے دا کھانا کھا کے جان اور قاری صاحب دی تقریر سن کے جان. اللہ تعالی تہاڈا آنا قبول فرمائے. بسم اللہ الرحمن الرحیم. بل تنصرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا. حضرات رات دا کافی سارا حصہ بھی چکا ہے. ملک دے نامور علماء تساں احباب دے سامنے جاندار شاندار خطاب فرما چکے نے اور یقیناً تساں کافی دیر تو بیٹھے ہو. اللہ پاک اج دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. اس پروگرام نو ساڈے واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے. اچھی کو آمین. مولانا ثاقب ربانی صاحب میرے تو پہلے خطاب فرما رہے سن اور نال اعلان بھی کر رہے سن عوام الناس واسطے کھانے دا اہتمام ہے. یقیناً میں صرف دو چار منٹ گفتگو کراں گا پھر انشاءاللہ دعا ہوئے گی اور دعا تو فوراً بعد انشاءاللہ تواڈے واسطے کھانا پیش کیتا جائے گا. توجہ میری طرف رہے. دنیا عارضی ہے دنیا فانی ہے. چونکہ مینوں آرڈر ہو گیا کہ دعا کراؤ دعا واسطے بس دو چار باتاں اور میں دعا انشاءاللہ جلدی کرا دیں. حضرات توجہ میری طرف. دنیا عارضی ہے دنیا فانی ہے. بقا رہنے والی زندگی آخرت دی زندگی ہے. ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے. دعا کرو کہ اللہ پاک خاتمہ بالایمان فرمائے. اللہ خاتمہ بالخیر فرمائے. حضرات کوئی بیماری دی وجہ نال فوت ہو جائے گا کوئی ڈب کے فوت ہو جائے گا کوئی گاڑی دے نیچے آ کے مر تو سبنا نے جانا ہے. اللہ کرے رب العالمین آخری وقت کلمہ توحید کلمہ شہادت نصیب فرمائے. قرآن پڑھ دیاں نماز پڑھ دیاں سجدے دی حالت اندر موت آئے. قرآن آندا ہے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. ایمان والیو ڈر جاؤ اللہ پاک ڈر جاؤ انج ڈرو جویں ڈرن دا حق ہے. جدو تانوں موت آئے دین اسلام تے ہوو حالت ایمان تے موت آئے چنگی موت آئے خاتمہ بالخیر ہوئے. حضرات ادھر میری طرف ویکھے آجے اسلام والی موت ایمان والی موت اچھی موت. قرآن دا کل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ. جتھے جیندا ٹائم اللہ رب رحمان نے لکھ دیتا ہے موت نے آ کے اوتھے دبوچ لینا ہے. حضرات موت نے آ کے پنجے گڑ دینے نے. اللہ کرے رب العالمین خاتمہ بالخیر فرمائے. ذرا آمین کہو پھر کہو. میم موت دی آن کے ہوا
ਵਗੀ ਲੋਕੋ ਵਸਦੇ ਸ਼ਹਿਰ ਵਿਰਾਨ ਹੋ ਗਏ ਉੱਲੂ ਬੋਲਦੇ ਨੇ ਸੁੰਜੀਆਂ ਬੈਠ ਗਾਂਦੇ ਖਾਲੀ ਬੰਦਿਆਂ ਬਾਜ ਮਕਾਨ ਹੋ ਗਏ ਇੰਡੋਨੇਸ਼ੀਆ ਦਾ ਬਹੁਤ ਬੜਾ ਇੱਕ ਕਾਰੀ ਜਾਫਰ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਹਜ਼ਰਤ ਅੰਜ ਸਟੇਜ ਤੇ ਲੋਕਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦੀ ਤਲਾਵਤ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਸੂਰਹ ਮੁਲਕ 29ਵਾਂ ਪਾਰਾ ਅਜੇ ਪਹਿਲੀ ਆਇਤ ਮੁਕੰਮਲ ਹੋਈ ਦੂਜੀ ਸ਼ੁਰੂ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਇਧਰ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖੇ ਅਜੇ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦਾ ਕੁਰਾਨ ਸੂਰਹ ਮੁਲਕ ਦੀ ਤਲਾਵਤ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਹੈ ਫਰਮਾਇਆ ਤਬਾਰਕ ਅਲਜ਼ੀ ਬਿਯਦਿਹਿਲ ਮੁਲਕ ਵਹੁਵਾ ਅਲਾ ਕੁਲ ਸ਼ਈਇਨ ਕਦੀ ਹਜ਼ਰਤ ਸੂਰਹ ਮੁਲਕ ਦੀ ਪਹਿਲੀ ਐਤ ਮੁਕੰਮਲ ਹੋਈ ਦੂਸਰੀ ਐਤ ਸ਼ੁਰੂ ਕਰਦੇ ਨੇ ਅਲਜ਼ੀ ਖਲਕ ਅਲ ਮੌਤਾ ਵਲ ਹਯਾਤ ਲਿਯਬਲੁਅਕੁਮ ਅਯੁਕੁਮ ਅਹਸਨੁ ਅਮਲਾ ਵਹੁਵਲ ਅਜ਼ੀਜ਼ੁਲ ਗਫੂਰ ਕੁਰਾਨ ਦੀ ਦੂਸਰੀ ਐਤ ਪੜ੍ਹਦਿਆਂ ਹਜ਼ਰਤ ਇਸ ਮੁਕਾਮ ਤੇ ਪਹੁੰਚੇ ਖਲਕ ਅਲ ਮੌਤ ਵਲ ਹਯਾਤ ਇੱਕ ਝਟਕਾ ਲੱਗਾ ਅਮੀਆਂ ਇੱਧਰ ਵੇਖਿਆ ਜੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਿਆਂ ਪੜ੍ਹਦਿਆਂ ਇਸ ਮੁਕਾਮ ਤੇ ਪਹੁੰਚੇ ਕਿ ਹਜ਼ਰਤ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਮੌਤ ਦਾ ਮਾਲਿਕ ਅੱਲਾ ਏ ਇਸ ਮੁਕਾਮ ਤੇ ਜਦੋਂ ਪਹੁੰਚੇ ਨੇ ਇੰਜ ਝਟਕਾ ਲੱਗਾ ਅਜੇ ਕੁਰਾਨ ਦੀ ਐਤ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ ਹੋਈ ਕਾਬਾ ਦੇ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਨਾਲ ਹੀ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਿਆਂ ਪੜ੍ਹਦਿਆਂ ਲਿਯਬਲੁਅਕੁਮ ਅਯੁਕੁਮ ਅਹਸਨੁ ਅਮਲਾ ਵਹੁਵਲ ਅਜ਼ੀਜ਼ੁਲ ਗਫੂਰ ਇਹ ਐਤ ਇੱਧਰ ਮੁਕੰਮਲ ਹੋਈ ਨਾਲ ਹੀ ਸਟੇਜ ਤੇ ਸੱਜੇ ਪਾਸੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰ ਗਏ ਲੋਕ ਦੌੜ ਦੌੜ ਕੇ ਆਏ ਸਟੇਜ ਵਾਲੇ ਚੁੱਕਿਆ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਰੂਹ ਨਿਕਲ ਚੁੱਕੀ ਏ ਇਨਾ ਲਿਲਾਹਿ ਵਾ ਇਨਾ ਇਲੈਹਿ ਰਾਜਿਊਨ ਖਾਤਮਾ ਬਿਲ ਖੈਰ ਅੱਛੀ ਮੌਤ ਚੰਗੀ ਮੌਤ ਉਸਤਾਦ ਮੋਹਤਰਮ ਮੌਲਾਨਾ ਅਬਦੁਲ ਅਕਬਰ ਮੁਹੰਮਦੀ ਚੀਚਾ ਵਤਨੀ ਵਾਲੇ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈ ਜ਼ੋਰ ਦੀ ਅਜ਼ਾਨ ਦੇ ਰਹੇ ਨੇ ਅਜ਼ਾਨ ਦਿੰਦਿਆਂ ਦਿੰਦਿਆਂ ਹਜ਼ਰਤ ਇਸ ਮੁਕਾਮ ਤੇ ਪਹੁੰਚੇ ਅਸ਼ਹਾਦੁ ਅਨ ਮੁਹੰਮਦਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਅਸ਼ਹਾਦੁ ਅਨ ਮੁਹੰਮਦਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਨਾਲ ਹੀ ਝਟਕਾ ਲੱਗਾ ਸਪੀਕਰ ਨੂੰ ਮੈਕ ਨੂੰ ਪਕੜਿਆ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰ ਜਾਂਦੇ ਨੇ ਪਿੱਛੇ ਇੱਕ ਬਾਬਾ ਬਜ਼ੁਰਗ ਹੈਡ ਮਾਸਟਰ ਰਿਟਾਇਰ ਉਹ ਬੈਠਾ ਹੈ ਉੱਠ ਕੇ ਅਜ਼ਾਨ ਮੁਕੰਮਲ ਕਰ ਰਿਹਾ ਹਈਆ ਲਸਲਾ ਹਈਆ ਲਸਲਾ ਹਈਆ ਲਲਫਲਾ ਅਜ਼ਾਨ ਮੁਕੰਮਲ ਕੀਤੀ ਆਵਾਜ਼ ਮਾਰੀ ਕਿ ਉਸਤਾਦਾਂ ਨੂੰ ਚੱਕਰ ਆ ਗਿਆ ਪਾਣੀ ਲਿਆਓ ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਸਾਹਿਬਜ਼ਾਦਾ ਬਾਦ ਅੰਦਰ ਪਹੁੰਚਦਾ ਰੂਹ ਪਹਿਲਾਂ ਹੀ ਨਿਕਲ ਚੁੱਕੀ ਏ ਹਜ਼ਰਤ ਜਦੋਂ ਇੰਜ ਦੀ ਮੌਤ ਆਏਗੀ ਤੇ ਫਿਰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਪਏਗਾ ਯਾ ਅਯਤੁਹਾ ਨਫਸੁਲ ਮੁਤਮਈਨਾ ਇਰਜਈ ਇਲਾ ਰੱਬਿਕ ਰਾਜ਼ੀਅਤਮ ਮਰਜ਼ੀਆ ਫਦਖੁਲੀ ਫੀ ਇਬਾਦੀ ਵਦਖੁਲੀ ਜੰਨਤੀ ਅੱਲਾ ਕਰੇ ਰੱਬ ਅੱਛੀ ਮੌਤ ਖਾਤਮਾ ਬਿਲ ਖੈਰ ਫਰਮਾਏ ਸਜਦੇ ਦੀ ਹਾਲਤ ਅੰਦਰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਿਆਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਿਆਂ ਕਾਮਯਾਬੀ ਵਾਲੀ ਮੌਤ ਅੱਲਾ ਪਾਕ ਅਤਾ ਫਰਮਾਏ ਉੱਚੀ ਕਹਿ ਦਿਓ ਆਮੀਨ ਹਜ਼ਰਤ ਇਧਰ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖੋ ਸਾਊਦੀ ਅਰਬ ਦਾ ਸ਼ਹਿਰ ਹੈ ਇੱਕ ਅਬਹਾ ਉੱਥੇ ਅਬਹਾ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਨੌਜਵਾਨ ਬੇਟੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੈ ਇਧਰ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖਿਆ ਜੇ ਔਲਾਦਾਂ ਵਾਲੇ ਉਹ ਨੌਜਵਾਨ ਬੇਟੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਏ ਤੇ ਮਾਪਿਆਂ ਨੇ ਦਿਨ ਮੁਕਰਰ ਕੀਤੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਬਰਾਤ ਆ ਗਈ ਏ ਬੱਚੀ ਨੂੰ
اندولن بنا دیتا گیا ہے میاں میں مقدی مکان لگا ہوں ادھر نکاح ہو جاندہ ہے نکاح بھی مکمل ہو گیا ہے براتیاں نے کھانا بھی کھا لے آئے بار گڑی دروازے نالوں نہ بے کر کے لا دیتی ہے دولہ بار دروازے تے آ جاندہ ہے سہیلیاں نے بچینوں دولن نو تیار کیتا ہے آندیاں نے دولہ دروازے تے رکستی دا ٹیم ہے نوجوانوں بابے او گل سنیاں جے ہر بندے تے ٹیم ہوندہ ہے باپ کدے بیٹی دے جناب سر تے محبت نہ شفقت دے ہاتھ پھیر دے سینے لوندہ ہے باپ روئی جاندہ ہے کتے پرا سینے نہ لگ دینے حضرات اپنی ماں جمی پہن دے اپنے سر تے شفقت نہ ہاتھ رکھے انو الوداع کر دینے تے رون دینے پہ کتے ماں کتے سہیلیاں نے ایک عجیب جی کیفیت عجیب جی منظر ہے ادھر میری طرف ویکھے اجے بیٹیاں والے ہو دھیاں والے ہو اللہ نے دھیاں دتیاں نے تیرا بنا دے نصیب بھی چنگے بنائے اللہ انہاں دے مقدر بھی چنگے بنائے اچھی کہو آمین حضرات ادھر بیٹیاں رحمتاں بیٹیاں مانتاں دھیاں گھر ماں پیاں دے امانتاں نے ہون دیاں ماں پیاں نو دکھ آئے بک بک نے رون دیاں دھیاں گھر ماں پیاں دے رحمت سمجھ کے ماں پے بیٹی ریجا نال پال دے رحمت سمجھ کے ماں پے بیٹی ریجا نال پال دے عزت تو کیر اندی رکھ دے سنبھال کے ماں پیاں دا گھر جھٹ ویران دا ویڑا جھٹ ماں پیاں دا گھر جھٹ ایک دن ٹر جان دیاں گھر ماں پیاں دے امانتان ہون دیاں گھر ماں پیاں دے اللہ دکھ نہ دیوی کسے نوی دھیان دے آمین کو ربا دکھ نہ دیوی کسے نوی دھیان دے پوچھو یو نہ لوکانو جڑے دکھی اے نہ دھیان دے پیر بوئے پوندے آئی پیر بوئے پوندے آئی اتھرو وہاں دیاں گھر ماں پیاں دے امانتان ہون دیاں گھر ماں پیاں دے حضرات نکاح ہو جاندے بیٹی نو الوداع کر دینے پے ماں پے رشتے دار گھر والے برادری والے تمام لوگ موجود نے رخصتی دا ٹائم قریبے سہیلیاں دلہن نو لے کے دروازے تے پہنچیاں ادھر میری طرف ویکھیا جے حضرات اچانک آواز آئی اللہ اکبر اللہ اکبر آسان دی آواز آندی ہے اے بچی ایتھے دروازے تے رک جاندی ہے آندی ہے ٹھہر جاؤ اذان ہو رہی ہے سارے لوگ رک جاندے نے کھڑ جاندے نے اذان مکمل ہوئی سہیلیاں کیا نی بہنا تر پہ گڈی اندر بہ جا آندی ہے نہیں نہیں ہن رب دا بلاوا گیا پہلے میں نماز ادا کرانگی پھر میں سفر ادا کرانگی پہلے نماز پڑھانگی پھر سفر تے جاوانگی حضرات ادھر میری طرف گیا جے رشتے دار آندے نے سہیلیاں دیاں نے بیبیاں دیاں نے بچی نماز اگے جا کے پڑھ نہیں جمع کر نہیں بڑا ٹائم ہے آندی ہے سفر تے جانا ہے پہلے نماز پڑھانگی پھر سفر کرانگی اتنی دیر تک سفر نہیں ہوں کرانگی جب تک میں نماز ادا نہ کر لوں آندی ہے تساں سہیلیاں نو کہن
لگی تساں بھی نماز ادا کرو. مڑ کے واپسی آ گئی زیور اتارے. خدا دی قسم لوگ آندے نے میک اپ تے ہزاراں ریال لگے نے, پیسے بڑا خرچہ ہویا ہے. آندی اے میک اپ جاندا جائے نقصان ہوندا ہو جائے, اتنی دیر تک کروں قدم نہیں چکاں گی جب تک نماز مکمل نہ پڑھواں. زیورات اتارے نے اے نوجوانوں بابیو, اس بچی نے سنت با مطابق مکمل وضو کیتا ہے. جدوں وضو مکمل ہو جاندا ہے مصلی ڈالیا نماز پڑھنی شروع کر دیتی. میاں پہلی رکعت دا پہلا سجدہ ہے او ٹائم آ گیا جڑا میرے تیرے تے آن والا ہے. قل ان الموت الذی تفرون منه فانه ملاقيكم ثم تردون الى عالم الغیب والشهاده فينبئكم بما كنتم تعملون. پہلی رکعت دا پہلا سجدہ ہے, اللہ پاک دا ڈرا جاندا ہے, روح والا پنچھی اٹھ جاندا ہے, جسم والا پنجرا تے سجدے پہ آئے. حضرات کافی دیر ہو گئی لمبا سجدہ. ہائے میرے اللہ, اینا بیبیاں نے بچیاں نے ہاتھ لایا آواز ماری اٹھ پہ بڑا لمبا سجدہ کیتا ہی. اے دلن مسلے تے نال ہی گر جاندی ہے. لوگاں ویکھیا تے کہن لگے بڑی دیر دی روح نکل گئی ہے. انا للہ و انا الیہ راجعون. ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی, پھر اس زندگی دی گل مک جاوے گی. اوے ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی, پھر اس زندگی دی گل مک جاوے گی. ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونا اے, بہ کے میرے گول میرے اپنے رونا اے. مکے جدوں سا میرے مٹی دا میں ہونا اے, بہ کے تیرے گول تیرے اپنے رونا اے. اج سجن ساتھی بیلی چھڈی جانا وا, اج سجن ساتھی بیلی چھڈی جانا وا, جیندے وچ رہندا ساں حویلی چھڈی جانا وا. اللہ جانے نال میرے, اللہ جانے نال تیرے, اگے کی ہونا اے. اللہ جانے نال تیرے اگے کی ہونا اے, بہ کے تیرے گول تیرے اپنے رونا اے. گھر گھر گلاں میری موتیاں ہونیاں, ویخ ویخ اکھاں مینوں سب دیاں رونیاں, کفن دے وچ مکھ اپنا لگونا اے. بہ کے میرے گول میرے اپنے رونا اے. حضرات موت نہیں جے ویندی, اے بچی اے اے دلہن اے موت نہیں جے ویندی, اے دلہ موت نہیں جے ویندی, اے بچہ اے اے ماں دے پیٹ اندر اے موت نہیں جے ویندی, اے دیسوں پردیس اے موت نہیں ویندی, اے باپ دنیا
تو چلا گیا بچیاں دا کی بنے گا ماں چلی گئی بچیاں دا کی بنے گا اے نہیں جے ویندی جیندا جتھے ٹائم رب نے لکھ دتا ہے موت نے آ کے دبوچ لینا ہے حضرات دعا کریا کر اللہ جے زندگی دے وے تو ہید والی ایمان والی موت دے وے تے آخری وقت اللہ کلمہ شہادت نصیب کرے اچھی موت خاتمہ بالخیر کرے آمین کو حضرات چلا جانا سبنا نے مر جانا مٹ جانا مک جانا مولانا نواب صدیق الحسن لکھے ہے ایک بندہ 20 سال اذانہ دیندہ رہے ہے ایک دن اذان دے رہے ہیں گردن ادھر حیال صلاح حیال الفلاح پھیری گوانڈیاں کر نظر چلی گئی تے اذان تو بعد آندا میں نے بچی دا رشتہ دے دیو بچی بڑی خوبصورت میں نے رشتہ دے دیو شادی کرنا چاہنا وہ آندے نے اسی عیسائی ہیں تو مسلمان رشتہ نہیں ہو سکتا آندا ایک کڑی گل ہے میں بھی اج تو بعد عیسائی انہیں اسلام کلمہ چھڑ دیتا ہے عیسائی ہو گیا ہے تے حضرات رشتہ طے ہویا جے شادی نہیں ہوئی مکان دی چھاتے چڑھیا پیر سلپ ہویا ڈگیا نال ہی ان دی منکی ٹوٹ گئی ہے ان دی تون ٹوٹ گئی اور ساری زندگی اذانہ دین والا آخر تے مرتب تے بے ایمان ہو کے جہنم دا بالن بن گیا ہے میاں خدا دی قسم دن بدل دے رہن دے نے ہر ویلے دعا کریا کرو اللہ خاتمہ بالخیر کرے اچھی موت دے اللہ پاک شہادت والی عظیم موت نصیب فرمائے قرآن پڑھ دیا نماز پڑھ دیا کامیابی والی موت جن دی وجہ نال اللہ پاک راضی ہو جائے جنت دے دروازے کھل جان اور آواز آئی ایتھا النفس المطمئن ارجعی الی ربک راضیہ مرضیہ حضرات گل مک گئی میں دو جملے محترم بھائی ظفر صاحب الحاج اکاڑے تو تشریف لے آئے نے اج دا تمام پروگرام ظفر اکاڑا یوٹیوب نیٹ تے تسا ریسرچ کرو تمام پروگرام موبائل اندر انشاءاللہ فوراً اے تانوں حاصل ہوئے گا ملے گا ظفر اکاڑا اللہ پاک بھائی ظفر صاحب دی خدمات اپنی بارگاہ دے اندر قبول فرمائے عرصہ کم از کم 35 سال تو مسلک دی جماعت دی اور دین دا کم کر رہے نے اللہ محترم الحاج بھائی ظفر صاحب اکاڑے والے انہاں دی دینی خدمات دن رات دی محنت تگو دو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور نجات دا ذریعہ سبب بنائے حضرات دو جملے تے پھر دعا کریے انتظامیہ نو کہاں گا ذرا تسا کھانا بھی نیڑے کر لو حضرات دو جملے توجہ میری طرف رہے تو پاندا نی ڈر مینوں چھاواں میرے کونے لوکو میری ماں دیاں دعاواں میرے کول نے محترم بھائی مولانا قاری بلال شہزاد صاحب آرے والا تو تشریف لے آئے حضرات مولانا بلال صاحب فرما رہے نے دو جملے وہ شیر جڑے کہہ رہے نے وہ بھی سن لو حضرات ادھر میری طرف ویکھے اجے وصیت کراں میں اپنے وارثانوں جدوں سد لے مینوں خدا پیارے اس زندگی دا اعتبار نہیں اس زندگی دا اعتبار نہیں دتا رب دے رسول فرما پیارے پانی گرم کر کے مینو غسل دینا پتے بیری دے کچھ رلا پیارے کھودے قبر میری کوئی نیک بندہ کھودے قبر میری کوئی نیک بندہ پنج وقت کرے جو نماز ادا پیارے مینو دفن کر کے کمانو لگ جانا مینو دفن کر کے کمانو لگ جانا نہ بیٹھنا پھوڑی بچھا پیارے کتے یاد آوے پھر میری کتے یاد آوے
फेर मेरी जन्नत मंगना हाथ उठा प्यारे ने फानी दुनिया छोड़ बिलाल शहजाद आखर चलना ही सफर मुका प्यारे तो पांदा नहीं डर मैनू जुमले मुकम्मल करा तो पांदा नहीं डर मैनू छावा मेरे गोल ने लोको मेरी मां दिया दुआवां मेरे गोल ने जन्नत वालियां ठंडियां ठंडियां छावां दा दिन नहीं दे सकदा कोई मावां दा दिन नहीं दे सकदा कोई मावां दा इन्नी अंगूड़ियां छावां जग ते लभदियां नहीं तुर जावां ने इक वार ते मावां लभदियां इनिया गूड़िया जावां जग ते लभदियां नहीं तुर जावन एक वार ते मावां लभदियां नहीं मां दे वांगू किन्ने दर्द वंडौना एवे बुआ खटके किन्ने आउणा रोले पाना गावां लभदियां नहीं तुर जावन एक वार ते मावां लभदियां नहीं कम इक दोस्ता आखा तैनू कर जावी मां दे मरण तो पहला पहला मर जावी नहीं ता जग ते फिर मरनो थावा लभदियां नहीं तुर जावन एक वार ते मावां लभदियां नहीं मां दा मुश्ताक अलत विछोड़ा सैनाए मां दा लोको अलत विछोड़ा सैनाए फिर आपे डिगना आपे उठना पैना है मेरा पुत बिस्मिल्ला उठ पुत बिस्मिल्ला मेरा पुत बिस्मिल्ला दिया फिर सदावा लभदिया नहीं तुर जावन एक वार ते मावा और बाप सिरां दे ताज ने हुंदे ते वीर मरन कंड खाली मावां बाज मोहम्मद बख्शा अते कौन करे रखवाली शाम पई अते दीगर वेला अते पंछी घरानू आए ओ नियाम दे मोहम्मद बख्शा ते मौत जिनानू ले जाए मां इक बार बहिशत दहूता मां इक बार बहिशत दबूटा ते ठंडी जिस दी छां दर दर थके
پین اونانو تے مر گئی جنان دی ماں اوے عبد ستارا ماں پیو پیارا اوے عبد ستارا ماں پیو پیارا تے جاوے چھوڑ جنانو وسدا ملک تمامی دسے اتے قبر ستان انانو محترم بھائی 107 چک چکڑالا ویاڑی تو کاری مشتاق صاحب تشریف لے آئے نے اسلم ربانی سا فرما رہے ہیں اور تقریر کرو اور پمے میں فجر تک کردا رہا کوئی ایسی گل نہیں لیکن اے دوست احباب عشاء مغرب دے دور دراز سفر طے کر کے آئے نے جدوں نے کہنا کھانے دا اہتمام ہے دو اج گئے نے میں کہو کھانا ضائع ہو جائے گا اس لیے مختصر گفتگو اللہ پاک بارگاہ دے اندر قبول فرمائے اے کھانا کھا کے جانا تے 17 نومبر اے جڑا جمعہ آ رہا ہے مرکز توحید رنگ شاہ اڈا رنگ شاہ مولانا قاری ابو سفیان حمزہ صاحب کو خطیب پاکستان قاری اسماعیل بلوچ صاحب جمعہ پڑھا رہے نے تمام بھائی اتھے تشریف لے جایا جے تے 10 مارچ نو انہاں کول بہت بڑی کانفرنس ہو رہی ہے حضرت علامہ عبدالرزاق ساجی صاحب علامہ رانا خلیق پسروری صاحب مفتی کفایت اللہ شاکر صاحب حضرت علامہ محمد ناصر مدنی صاحب اور بندہ ناچیز اسماعیل عتیق اتھے سب تو پہلے میری تقریر ہونی انشاءاللہ اتھے آخری کروائیے نا انشاءاللہ رنگ شاہ اڈے تے عشاء تو فوراً بعد پہلی تقریب میری ہوئے گی باج دوسرے علماء کرنگی انشاءاللہ بیماراں لی فوشدگان لی دعا کرو آج دا پروگرام محترم چودھری خالد محمود صاحب حفظہ اللہ تعالیٰ ساڑے بھائی نے بڑی محبت کر دینے مولانا فضیلت الشیخ محمد اسلم ربانی صاحب حفظہ اللہ تعالیٰ اور انتہائی قابل احترام قاری امجد ساکر صاحب حفظہ اللہ تعالیٰ فاضل نوجوان خطیب اسلام حضرت مولانا محمد ثاقب ربانی صاحب محترم بھائی محمد اجمل صاحب چودھری اجمل صاحب اللہ پاک سبنا دی محنت محبت اور تمام روفہ کا معاونین حضرات اللہ پاک سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے آمین کو انشاءاللہ اس سالانہ عظیم و شان اجتماع اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے جنہ خرچہ کیتا تعاون اشتہار چھپوائے محنت کوشش کھانے دے تمام یقین نے بہت زیادہ ایک مشقت والا کام ہے اللہ پاک قبول فرمائے نجات دا ذریعہ بنائے چودھری محمد اجمل صاحب دی والدہ واسطے دعا صحت دی اپیل ہے اللہ پاک تندرستی عطا فرمائے عرفان بھائی اور راؤ صداقت صاحب ان واسطے ذرا دعا کرو اللہ پاک نیک نرینہ اولاد نصیب فرمائے ساڑے محترم بھائی مولانا قاری مشتاق صاحب 107 چکڑالے تشریف لے اللہ پاک انہوں جزائے خیر دے خطیب پاکستان قاری احمد حسن ساجی صاحب اور خطیب اسلام مولانا قاری محمود الحسن ساکی صاحب انہوں دے والدین واسطے دعائے مغفرت دی اپیل ہے اور دیگر فوشدگان لئی اللہ پاک کروٹ کروٹ جنت الفردوس در اعلی مقام نصیب فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین اللہ صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اے میرے اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اے میرے اللہ جو بیمار نے تندرستی عطا فرما گھر اندر اسپتال اندر جو بیمار لیٹے نے تمام بیماراں نوں کلی شفا عطا فرما یا اللہ جو ساڈے فوت ہو گئے نے کروٹ کروٹ جنت الفردوس اندر اعلی مقام نصیب فرما یا اللہ ساڈے ملک پاکستان نوں امن و سکون دا گہوارا بنا ساڈی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما آرمی دے نوجواناں دی حفاظت فرما سکوٹی ادارے سرکاری ادارے محافظ ادارے تمام ادارے نوں دن دگنا چگنی ترقی عطا فرما ارشاد شاہ ساؤنڈ والے بھائی ویڈیو والے محترم الحاج حاجی ظفر صاحب پروگرام کروان والے علماء طلباء سامعین بزرگ بیبیاں بہناں بیٹیاں جو جو پروگرام اندر شرکت واسطے آئے نے سبنا تے راضی ہو جا تمام دی نیک دلی اچھی تمنا خواہش آرزو دعا اپنی بارگاہ دے اندر قبول فرما رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین